عندنا لا ماتريس اكسترا سيلولار. سي كوا لا ماتريس؟ قبل ما نبداو لازم نعرفوا شنو هي لا ماتريس. لا ماتريس بريسك نقولوا هي مصفوفه خارج الخليه. كيفاش مصفوفه خارج الخليه؟ لا ماتريس جايه كي شغلت هي اونسومبل تاع لي موليكول، مجموعه من الجزيئات. هذه الجزيئات شكون طرحهم؟ يتطرحهم الخليه، يجوا يدوروا على الخليه ولا يبقاو برسك قدام الخليه تطرحهم ويبقاو قدامها. دوك نبداو ندخلوا في التفاصيل نفهموا بيان. La matrice extracellulaire, définition, est un ensemble de molécules extracellulaires sécrétées par la cellule. Donc, هما ensemble تاع جزيئات، مجموعة من الجزيئات تطرح من طرف الخلايا qui fournissant un support structurel et biochimique au cell environnement ou la cellule environnement. Donc, تمثل support دعامة structurel et biochimique. La composition de la matrice extracellulaire est différente en fonction des cellules. Elle joue un rôle important. La composition تاعها تتبدل في لي فونكسيون اي تو. دونك شوفوا جو ان رول امبورطون. شوفوا عندها رول دون لاديزيون سيلولار، هضرنا عليها من قبل على بالنا شنو هي لاديزيون سيلولار. لا كومونيكاسيون انتر لي سيلول هضرنا عليها من قبل، ولا ديفيرونساسيون اللي هي التمايز. الباقي الزوج هضرنا عليهم بلا ما نعاودو ندخلوا في التفاصيل. بالنسبه لهاد لا كولتور سيلولار دو ديمونسيون اي تو ما ندخلوش فيها باسكو سي با امبورطون. دونك انا توجور قلت لكم تعرفوا واش تريفيزيو على امبورطون. دونك هذه ما نحوسوش عليها. نروحوا قال لك لي بروتيين دو لا ماتريس اكستراسيلولار لو بلو ايتيليزي سون. معناتها لا ماتريس اكستراسيلولار فيها دي بروتيين، وهادو لي بروتيين لو بلو ايتيليزي معناتها لي بروتيين اللي يستعملوهم ولا اللي فيهم بزاف يعني في يستعملهم لا ماتريس هما لو كولاجين، لا فيبرونيكتين، لا لامين اي لا فيترونيكتين. دونك ما تحاولوش تفهموا واش معناتها. واحد تقول لي واش معناتها فيبروبلاست، واش معناتها لي كولاجين. ليسونسيال تفهموا كو هادوما دي بروتيين دو لا ماتريس اكستراسيلولار. هذا هي اسمو بروتين اسمو. Donc le choix de quantité à utiliser dépend des cellules à mettre en culture et donc de la composition de la matrice cellulaire. Une vie vous pour ces cellules. Donc nous faisons exactement. L'espace extracellulaire est occupé donc par la matrice extracellulaire. مفهومة هذه بلا ما نعاودو نقولوا ليها. قال لك l'espace extracellulaire occupé معناتها محجوز par la matrice extracellulaire. Espace extracellulaire بين بلي فيه la matrice extracellulaire. On distingue de la matrice extracellulaire des tissus conjonctifs. بتفهموا شنو هو لو تيسيو كونجونكتيف، تقراوها في الاس 2 تحوسوش تفهموا ليسونسيال. فهموا كو كاينه ماتريس اكستراسيلولار دو لو تيسيو كونجونكتيف. ابري عندنا سارتان ماتريس اكستراسيلولار سبيسياليزي كوم دي زوس. بتفهموا شنو هما لي زوس في ال 2 يعني حتى دوكا حنا باش نقراو لي زوس اي دي دونتون اي fondant des dents, etc. Structure cellulaire, c'est un ensemble de macromolécules sécrétées localement par les cellules et libérées dans le milieu extracellulaire. Organisation spécifique pour chaque tissu est variable dans le temps. Et aussi, ces macromolécules permettent l'adhérence des cellules entre elles et faciliter leur organisation en tissu. معناتها هذه الحية. دونك شوفوا pour bien comprendre باش bien تفهموا يفو تقراو كلمة بكلمة وترجموا كلمة بكلمة. c'est l'ensemble de macromolécules. ماكرو حاجة ماكرو قرينا عليها من قبل. ميكرو حاجة صغيرة أو ميكرو أورغانيزم، وماكرو حاجة كبيرة بزاف. دونك ماكرو موليكول هما الجزيئات الكبار. دونك هو الستركتور تاعها دي ensemble de macromolécules sécrétées localement par les cellules. تطرحهم les cellules et libère معناتها libre تليبيرا dans le milieu extracellulaire. تليبيرا في الميليو الخارجي الوسط الخارجي. Organisation spécifique pour chaque tissu. معناتها كل تيشو عنده organisation spécifique بها. قلت لكم كاين بزاف لي تيشو، كاين تيشو كونجونكتيف، تيشو ابيثيليال، تيشو مسكولار، تيشو تقراوهم في الاس 2 في la biologie animale. Donc est variable dans le temps. معناتها variable مع الوقت. et ces macromolécules هاد الجزيئات واش تبرمي ولا واش تخلي l'adhérence des cellules entre elles et faciliter leur organisation en tissu. معناتها تسهل
تخليهم يديروا l'adhérence ولا l'adhésion اللي درنا عليها وبيناتهم وتفاصيلي لهم l'organisation تاعهم اون تيسيو. هذا ما كان. بالنسبه لي زيكزامبل راح نشوفوا اكزامبل لو ديرم كامل نعرفوه. لو ديرم هي البشره contient 3 types de cellules. البشره تتكون من 3 انواع من الخلايا. الاولى لي فيبروبلاست اللي سقساوني على لي فيبروبلاست هما نوع من انواع الخلايا تاع البشره. فيبروبلاست هو عباره عن تيسيو كونجونكتيف. قلت لكم ما تحوسوش تفهموا شنو عندها تيسيو كونجونكتيف s'il vous plaît. افهموا باللي لو ديرم يتكون من 3 types de cellules. 3 انواع من لا سيلول. كاينه لي سيلول فيبروبلاست اللي هي تيسيو كونجونكتيف هذوش تفهموا. كاينه لي زاديبوسيت خلايا شحميه شحم كامل تعرفوا الشحم هما لي زاديبوسيت وماكروفاج. الماكروفاج تعرفوها قريتوها في الليسي ما كنت تقولوا لي ما نعرفوهاش. دونك ها هم لي زاديبوسيت البلو اللي راكم تشوفوا فيهم اون فير ماشي بلو باردون. قولوا لي عندك عمال الالوان ريال ليسونسيال. وها هو لو تيسيو كونجونكتيف شوفوا وراه. دونك البلو هما اديبوسيت هذه كومبليتمون اديبوسيت. الفرق بيناتهم لي فيبروبلاست فيها الداخل لي زاديبوسيت باردون هما اللي جايين فيهم لي سيلول لي فيبروبلاست باردون. هنا قال لك لا سيلول فيبروبلاست les cellules fibroblastes qui fabriquent l'élastine et le collagène. معناتها الفيبروبلاست هما اللي يخدموا l'élastine والكولاجين. يعني هذو اللي قرينا عليهم دوكا اللي هما دي تيب تاع لي سيلول لي بروتيين تاع لا ماتريس اكسترا سيلولير. شوفوا هنا فيبر دو كولاجين اي ديلاستين هذا لي فيبر هذو الخيوطه ولي فيبروبلاست هذا هو. Donc voilà, la grande diversité de la matrice extracellulaire est liée au grand nombre de molécules qui la composent. Il y a des protéines fibreuses très volumineuses, il y a des protéines, il y a une cellule fibroblast ou il y a une protéine fibreuse. Donc, protéines fibreuses très volumineuses, les collagènes ou l'élastine. Ce sont les protéines très volumineuses. اللي هما لي كولاجين و ليلاستين داكور او دي غليكوبروتيين موان فولومينو غليكوبروتيين موان يعني ناقص فولومينوز تال كو لي فيبرونيكتين قرينا عليهم دوكا و لا لامين كي جو ان رول دون l'adhésion cellulaire. Les protéines fibreuses جايين فولومينوز هما الكولاجين ou l'astine, deux types. Ou les glycoprotéines moins volumineuses, telles que la fibronectine et la lamine, qui jouent un rôle dans l'adhésion cellulaire. Ils jouent un rôle dans l'adhésion cellulaire. Des chaînes polysaccharides معناتها متعدد السكريات polysaccharides. Elles regroupent les glycosaminoglycanes GAG et les protéoglycanes. دونك موراها قال لك لي اسماواتهم ما تنخلعوش اسماوات طوال على بالي بصح بالعقل توالفوهم. لي بروتين فيبروز كاين لو كولاجين هضرنا قلنا كاين بروتين فيبروز اللي هما الكولاجين ولاستين و دي غليكوبروتين موان فولومينو اللي هما le fibronectine et la lamine. نبداو بالكولاجين هو بروتين فيبروز structurel glycoprotéine et il sert de résistance de la tension des tissus معناتها هو la résistance تاع les tissus تاعنا les tissus قلت لكم ما تقراوهم surtout chez les animaux surtout في les animaux هو شنو يعطي la résistance راحت لي الكلمه بالعربيه résistance donc de les tissus ou chez les animaux, surtout chez les animaux, 25% de tous les protéines chez les mammifères. Principal constituant de la peau et des os, قلت لكم des os ما تعرفوهم قرينا حتى ال2 مش نقراو فيهم هو يعني العضو الاساسي اللي تكون منه البشره البو لا ديرم البو اي مال البو ou des os d'accord.
Il est formé des 3 chaînes alpha en forme de super-hélice. Super-hélice. L'hélice. قرينا على l'hélice. Voilà. Super-hélice. Et en renouvellement permettent sa longévité est de l'ordre de 2 mois dans le derme. Il existe plusieurs types de collagène. Collagène de type 1, collagène de type 2, collagène de type 3 et collagène de type 4 normalement. 4. Et les types 1, 2 et 3, les types 1, 2, 3 هما collagène fibrillaire. Au type 4 هو n'est trouvé que dans la lame basale. هضرنا عليها البارح في الكور تاع البارح اللي هو تاع لاديسيون قلنا باللي لا لام بازال هضرنا على لا لام بازال تسمى لو كولاجين نيميرو 4 ولا تيب 4 نلقاوه غير في لا لام بازال داكوغ هذا ما كان من بعد عندنا ليلاستين كومبوزون اسونسيال دي فيبر الاستيك باسكو علاه هو ليلاستين ديجا واسمو تما هو الكومبوزون اسونسيال دي فيبر الاستيك هو المكون الاساسي تاع لي فيبر الاستيك sécrété par les fibroblastes معناتها les fibroblastes هما اللي يفرزوه و c'est une protéine hydrophobe non glycosylée peut s'allonger. Les fibres élastiques assurent l'électricité de tissus conjonctifs ont tendance à s'enrouler sur elles-mêmes. Donc l'élastine est très présente dans présente de la peau, les poumons, etc. Donc les glycoprotéines, ce sont des molécules. فهمتوا معناتها l'élastine هو composant essentiel de les fibres élastiques ويبعث يطلع يفرزوا les fibroblastes etc. هذا واش تفهموا تحوسوا تفهموا انا لي glycoprotéines باش ما تشدوش باسكو ما تقدروش تشدوا كاع الصوالح هذو هما لازم تفهموا حاجات المهمين هما اللي يطيحوا ce sont des molécules d'adhérence qui se lient à la fois aux cellules toujours نقول سيل باسكو علاش في الاس دو راح تقراو اونغلي راح تفكروا تقولوا سيل تما توالفت انا من الاس دو سيل دونك cellules et aux molécules de l'ME6 les matrices extracellulaires ce qui favorisait la fixation des cellules à la matrice et nous citons la fibronectine et la lamine donc on a la chaîne ou les chaînes polysaccharides comme les glycosaminoglycanes GAG et les protéoglycanes donc راح نشوفوا la matrice extracellulaire des animaux لا هذه هي وهذه تاع les végétales قال لك هاد la matrice extracellulaire composée de longues fibres de collagène معناتها يتكونوا من les fibres de collagène اللي هما هذو les fibres de collagène pardon jaune ou reliées entre elles par un réseau de protéines associées à des glucides معناتها فيهم les glucides قرينا على les glucides protéines donc عندنا هنايا سي بروتيوغليكان هادوما الغوز عندنا فيبرونيكتين الفيغ انتيغرين لو بلو ولا ممبران بلازميك تعرفوها موليكول دو سيتوسكيليت تعرفوه لو سيتوبلازم هذا هو دون لي سيلول انيمال فوالا قلنا دي اسوسيي ا لي glucides l'ensemble est relié à la membrane de la cellule grâce à des protéines membranaires les fibronectines et les intégrines voilà ces réseaux permettent l'adhérence des cellules entre elles, mais elles permettent aussi la communication et la protection des cellules. Après, on a la cellule ou la matrice extracellulaire des végétaux, فيها la paroi végétale, فيها شوفوا واش كاين فيها les fibres هنا les fibres de cellulose parce que c'est végétal فيها الcellulose الفيغ وعندنا hémicellulose الموف l'hémicellulose الموف وعندنا pectine ou membrane plasmique ou le cytoplasme. قال لك il composant de longues fibres glucidiques de cellulose reliées entre elles par des autres glucides, c'est hémicellulose et le pectine. Ce réseau permet de l'adhérence des cellules entre elles, mais aussi la protection des cellules contre la stress mécanique ou hydrique. L'ensemble des parois données au végétal, sa rigidité joue un rôle de squelette. معناتها يلعب دور تاع
موليكولات. دونك هذا واش فيها حاجه سهله بسيطه، نتوما تركزوا على الاهم اللي هو لا ديفينيسيون، لا كومبوزيسيون تاعها، لو رول تاعها، لي بروتين تاعها، ستركتور او لي زيكزامبل. لا دام بلي كاين دي فيبروبلاست، كاين لي زاديبوسيت، الماكروفاج. لي فيبروبلاست واش يديروا، شكون يفرز لا ماتريس اكسترا سيلولير، لي بروتين دي ماتريس اكسترا سيلولير، لي بروتين فيبروز اللي هما الكولاجين والالاستين، و لي غليكوبروتين باردون نون فولومينو اللي فيهم هضرنا عليهم قبل، قلنا لي فيبرونيكتين ولا لامين. وهذا هو الصح. وتعرفوا باللي لا سيلول لا ماتريس اكسترا سيلولير دي زانيمو تي فيجيتو ماشي كيف. هذا ما كان. دوك وصلنا لنهايه الفيديو. ما تنساونيش بجا كومونتير، سبسكرايب، بارطاجيو لا فيديو مع صحابكم وصحباتكم، وتلقاو صفحتي على الانستغرام في صندوق الوصف. دمتم في رعايه الله وحفظه. السلام.